بس پرو، چوندا آهن ته بي وس بار اٺن ئي ڇڏي ڏنا. مون کان ڳالهه چڙهي وئي آهي. ته پوء تون ئي ٻڌاء نه ته سدوري ڪيڏانهن وئي؟ زمين ڳهي وئي يا آسمان تي هلي وئي؟ تون ئي ٻڌاء نه ته ڪاڏي وئي؟ هوش ڪر پرو، هوش ڪر. ناهي رهيو مون ۾ هوش. مان پنهنجو مٿو ڦاڙي ڇڏيندس يا هن کي ماري ڇڏيندس. دادا نه، تون سچ سچ ٻڌاء. ڪٿي اها چال اسان سان هاشم خان ته ڪونه کيڏي رهيو آهي؟ انسان حسن ڏسي چوندا آهن ته ڪافر ٿي ويندو آهي. مون تي يقين ڪر سلطان، سدوري پروء جي ڀيڻ نه پر منهنجي ڀيڻ به آهي ۽ مان پنهنجي ڀيڻ جو سودو ڪيئن ڪرڻ ڏيندس؟ هاشم خان هڪ شريف انسان آهي ۽ هو زال سان گڏ عمري تي نڪري ويو آهي. ته پوء ڪهڙو ڪارڻ هيو؟ تون ئي ٻڌاء نه جو سدوري ائين نڪتي هلي وئي. پرو، هن کي هتان جا سور سجهن پيا. تنهن جي ڪري هتان نڪري وئي هوندي ۽ ان باهه کان هن ڳوٺ ۾ ڪونه آئي هوندي. ڪهڙو منهن کڻي مان ڳوٺ ۾ وڃان؟ سلطان ڀاء، هن وقت هو الائي ڪهڙي حال ۾ هوندي. هتي قدم قدم تي ڌوڪو ملندو آهي. انسان جي روپ ۾ جانور هوندا آهن. تون پريشان نه ٿي پرو. تنهنجي ان روئڻ پٽڻ سان ڇا سدوري واپس اچي ويندي؟ دادا نه موٽندي، سدوري ضرور موٽندي، ڇو جو منهنجي دل چئي ٿي، دل چئي ٿي ته سدوري ضرور موٽندي. ادا تڳيا، هاڻي انهن سان ٿيندي، انهن سان، جن اسان سان ڪئي آ. مريم مان ته چوان ٿو ته انهن جي بتن تي ايترا ته بٺا وسائجانء، ايترا ته بٺا وسائجانء جو انهن جي بتن مان چيڪٽ نڪرن، چيڪٽ، چين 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 چين. چاچا وريام، تنهنجون ٽنگون به ٿاڻي ۾ ٻڌل هجن ها، پوء وتين ها بابي وانگي چين چين ڪندو. پر بابا! اهو چين چين ڇاهي؟ اڇي مٿي ۾ ٺهي ٿو توکي اهو؟ بابا ڪنڌارن جو پيء آهين، ڪنڌارن جو پيء. ٿورو خيال ته ڪر چمچن جي دعا سان. پڪ نه ڪر، ڇا هن مٺ وات ۾. اڙي پيء سان اهڙا ڇڙيا لفظ ٿو ڳالهائين، هان؟ چمچن جو قسم بابا، ٻڌا ڪونهن، باقي ها ريجو آهي. کپي ته ڏئين. اڙي نڪر هتان، نڪر هتان ته ٺوڪيانء نه جوتا. ڇڏ ادا پاڻ واري ڇوري کي، هو اڳ ئي کٽل آ، تون پاڻ واري ڳالهه ڪر جيڪا ڪيئي پئي. اڙي ڳوٺ ۾ ڪا جنگ لڳل آ ڇا؟ اڙي ڳوٺ وارن کي ڊريمب ڏيڻي آ ڊريمب. چيڪٽن جا آواز اچن چيڪٽن جا، ڪين ڪين ڪين. ادا تڳيا، مون ڏي يار سالار خان ڪيو آ نياپو، هاڻي مان وڃان ٿو ان سان ملڻ. ڀلي ڀلي، وڏا ٿي ويا، پر جڏهن پادريشن ٿئي نه، مون کي گهرائجو. اصلي تون ته ڳوٺ وارن کي اک ۾ ئي ادا، اک ۾. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.